والله کمی است که عریضت نکیم через مقامات درک کمیولین مدکست پر میکنم. بازداشت سراینده تاجیک خورشیده و مامورزگی او در شهر دوبای. او چگونه دختران جوان را به تنفروشی مجبور میکرد. فحش، فاحشگی و صدای پورنوگرافیا. او چگونه بلاگران جوان مدینه، زولوشکا و جانان را فریب داده با خود به دوبای میبرد. شیخهای عرب از او چی میخواستند؟ تا آخری نوار ما را همراهی کنید. 2 دقیقه آخرین از همه جالبترین است. با نوار ما لایک گذارید، به صفحه ابونه شوید، فکر و عقیده های خود را در کامنتاریا بنویسید. سلام دوستان عزیز. پیش از همه شما و مهمانان نوام را آمده را به خانه‌دانمان خوش آمدید میگوییم. شما در کانال ما قرار دارید. امروز ما با یکی از پرونده های پرسر و صدا و بحث برانگیز روز میپردازیم. نامی که در شبکه‌های اجتماعی صدا میدهد: خورشیده سراینده و بلاگر، که با ویدیوها و سرودهای خود میان مخلصان معروفیت پیدا کرده است. اما امروز این نام نه تنها با ایجاد بلکه با اتهام‌های جدی و بازداشت‌های رسمی از جانب مقامات حفظی حقوق ذکر می شود. چه واقعه رخ داد؟ سفر به دوبای چه اسراری را در خود پنهان می کند و نقش دیگر بلاگران در این قضیه چگونه است؟ در این برنامه ما کوشش میکنیم که با تکیه به معلومات های رسمی و منبع های دسترس تمام پهلوهای این پرونده را بررسی نماییم. خورشیده همچون بلاگر در شبکه های اجتماعی با نشر ویدیوهای گوناگون شهرت پیدا کرد. مضمون ویدیوهای او بیشتر به حیات روزمره، فراغت و سیاحت بخشیده می شد و همگان گمان می کردند که او یک مادر است که به سفرهای خارجی دیگر بلاگرانی که نو قامتشان را راست کرده ایستادند یا چهره های زیبا دارند یا اندام زیبا دارند یا خوش سیرت هستند، آنها را به شهرهای گوناگون برای تماشا میبرد و به آنها دستی یاری دراز میکند. حتی بلاگرانی در اینجا پیدا شدند که او را با صدای مادر میخوانیدند. ولی صد حیف. اگر برای این سخنم حق هستم در کامنتاری نویسید که آره درست است و فکرتان را هم در این موضوع در کامنتاری بکارید. بعدتر او به سوهای موسیقی نیز وارد شده چند سرود با مخلصان پیشنهاد کرد. همکاری او با بلاگران دیگر از آن جمله مدینه باعث افزایش معروفیت هر دو گردید. سرودهای او و ویدیوهای مشترک آنها در اینترنت توجه زیادی را به خود جلب کردند. باید ما قید نماییم که مدینه نیز یکی از بلاگران فعال در شبکه‌های اجتماعی اساساً در صفحه اینستاگرام به حساب می رود که زیاده از 200,000 پیروان فعال دارد. با مرور زمان خورشیده به یکی از چهره‌های شناخته شبکه‌های اجتماعی تبدیل یافت، هرچند که در ورد نام او سخن‌های قبیح و بد زیاد در کامنت ها گفته می شود. در نوار آینده کوشش میکنیم درباره مدینه موضوعهای بهتر و جالب برایتان پیدا کنیم. ما هم از سوالهای شما را میخوانیم و گفته‌های شما را اجرا نماییم. یکی از موضوعهای بحث برانگیز در فعالیت خورشیده سفرهای او به شهر دوبای می باشد. طبق معلومات دسترس او با چند بلاگر جوان از جمله جانانا و زولوشکا به این شهری
афсонавӣ сафар карданд, ки дар он рӯзҳо бисёр таваҷҷӯҳи ҷомеаро ба сӯи худ ҷалб намуд. яъне ки ин зани калонсол бо ин духтаракони ҷавон чӣ нигоҳе дорад ва барои чӣ онҳоро ба шаҳри Дубай мебарад? дар аввал нигоҳи ҷомеа ба сӯи онҳо ҳамчун як модари ғамхор менигарист ва ҳамчун як зани меҳрабон бо чеҳраи тоҷикӣ менигарист ва ҷомеау аудитория фикр мекард, ки Хуршеда мехоҳад ба онҳо дасти ёрӣ ва ё кӯмак дароз кунад ва онҳоро ҳамроҳӣ мекард, ба Дубай мебурд, роликҳо мегирифтанд, дар саҳфаҳои худ мекориданд. вале паси парда чизи дигар мегузаштааст, ки мақомот онро имрӯз ҳодорад ошкор мекунад. бо мо буданро фаромӯш накунед, дар саҳифа лайк гузоред ва фикру ақидаҳоятонро дар комментария бинвисед. обуначиёни муҳтарам, ин сафарҳо дар аввал ҳамчун саёҳат ва фаъолиятҳои блогерӣ муаррифӣ мешуданд, аммо баъдан дар шабакаҳои иҷтимоӣ овозаҳо ва саволҳои зиёде ба миён омаданд, ки сабаби аслии ин сафарҳо чӣ будааст. дар мавриди блогери дигар, Мадина то ҳол маълумотҳои пурра дар дастрас нест ва нақши ӯ дар ин қазия мавриди таҳқиқ қарор дорад. طبق معلومات رسمی مقامات حفظ حقوق جمهوری تاجیکستان، بلاگر خورشیده با گمان دست داشتن در تشکیل فعالیت مربوط به تنفروشی که در گفتار مردم با اصطلاح ممروز معروف است، بازداشت شده است. مقامات اظهار داشتند که تفتیشات برای معین کردن تمام جزئیات پرونده ادامه دارد. همچنین مسئله احتمالی جلب نمودن چند بلاگری جوان به این فعالیت نیز مورد بررسی قرار خواهد گرفت. با وجود این باید تاکید کرد که موافق قانونگذاری هر یک شخص تا زمان صادر شدن حکم سود به گناه حسابیده می شود. واکنش جامعه و شبکه‌های اجتماعی در این حالت چیست؟ بازداشت خورشیده در شبکه‌های اجتماعی واکنش‌های گوناگون را به بار آورد. برخی از کاربران این خبر را با نگرانی سخت قبول کردند. گروه دیگر باشد از خورشیده گروه خود البته حمایت کردند. این قضیه بار دیگر نشان می‌دهد که چگونه معروفیت می‌تواند شخص را هم به قله شهرت هم به مرز بحث‌های جدی تا کنج زندان برده رساند. واقعاً اگر از نگاهی شخصی من به این قضیه نگاه کنیم، سراینده بسیار هم یک اودیتوریای محدود در شبکه‌های اجتماعی از آن جمله در صفحه اینستاگرامی خود داشت. تقریباً او در طول این سالهای فعالیت سرایندگی و بلاگری خود که به شهرهای گوناگون از جمله دبی و دیگر دولت‌های گوناگون سفر می‌کرد، هرچند از فرهنگ آنها دیدن می‌کرد و برای بینندگانش نوار پخش می‌کرد، ولی در طول این سالهای فعالیت خود همگی توانسته است برای خودش 40,000 پیرو جمع کند، یعنی که 40,000 подписчик داشت. هرچند نوارهای او را در صفحه یوتیوب زیاده از 400-500 هزار دیدن کردند، ولی پیروانش در صفحه ها بنهایت کم بود و در کامنتاریه ها اساساً فعالیت کاری او را با مسخره میکشیدند. نمیدونیم از کدام حساب باشد. بسیار از بینندگان و اونانی که در شبکه‌های اجتماعی وقتی که ما در آمدیم باعثی برای این
сароянда мо мехостем мавод ҷамъоварӣ кунем то барои бинанда ва шунавандагони худ ягон маводи ҷолибе аз гӯшаҳои дунё ҷамъоварӣ кунем. қариб 80% шарҳое ки дар зери ин наворҳо навишта шудааст шарҳои негатив, яъне бад буданд. аз кадом лиҳоз бошад, барои чӣ ин гуна бошад, барои чӣ мардум бисёр саволҳои негатив доданд ва аз дастгир кардани он бисёр ҷонибдорӣ карданд. қариб тамоми пайравони ӯ ризо шуданд ки яъне ки аз дастгир кардани ӯ хурсанд шуданд, дар комментҳо навиштанд ва шумо ҳам бинвисед ки барои чӣ мардум аз дастгир кардани як сароянда хурсанд шуданд, ҳолон ки маҳбас аст, турма аст. вақте ки сарояндаро ба маҳбас мебаранд, онҷо ҳеҷ чиз ҳам набошад, аз озодиҳояш маҳдуд мешавад. масалан телефон гирифта наметавонад, ҳар замоне ки мехоҳад ба кӯча баромада наметавонад. вале имрӯз ҳатто ҳамон пайравони худаш ҳам аз ин ҳолат хушнуд шуданд, то ба ин ҳад омада расид. ин суолро мегузорем барои худи бинандагон. ҳарфи охар ҳарфи худи шумост ва дар коммент фикру ақидаҳои шуморо интизор ҳастем. ҳамин тавр парвандаи блогер ва сароянда Хуршеда яке аз мавзӯъҳои пурсару садои рӯз ба ҳисоб меравад. аз як тараф ӯ ҳамчун шахсияти эҷодӣ миёни мухлисон шинохта шудааст, аз ҷониби дигар иттиҳоми ҷиддӣ нисбати ӯ ҷомеаро ба андеша водор месозад. тафтишоти мақомот идома дорад ва танҳо баъд аз қарори суд метавон хулосаи ниҳоӣ баровард. мо умедворем ки ин барнома барои шумо муфид ва ҷолиб буд. агар шумо низ андешаи худро доред, онро дар шарҳҳо низ бикоред. ва барои шумо агар ин мавзӯъ бисёртар ҷолиб бошад, шумо низ дар комментариҳо бинависед. мавзӯи баъдӣ дар бораи фаъолияти пурра ва чӣ ҳодиса ба сари омад ва то чанд сол агар ӯ ба зери панҷара равад, то чанд сол метавонад мувофиқи қонунгузории ҷумҳурии Тоҷикистон ӯро ба ҷавобгарӣ кашанд, яъне ба маҳбас баранд, турма кунанд. ҳамаи ин маводҳоро ҷамъ мекунем бароятон як ролики диданӣ ва пур аз ишқу муҳаббатро пешкаш менамоем. бинандагони азиз, лутфатон бениҳоят зиёд аст. наворҳоро хуб тамошо доред. аз ҳамаи шумо ташаккур мекунем, вале обуна шуданатон бениҳоят дар саҳфа заиф аст. дар як рӯз то ҳудуди 20 000 нафар мебинад, вале 20 нафар обуна мешавад. фикр мекунам дастгириятон хело кам аст. мо аз шумо хоҳиш мекунем ба саҳфаи мо обуна шавед, саҳфаро дастгирӣ кунед, ба навор лайк гузоред, ба канал обуна шавед ва занги огоҳиро, зангулачаро фаъол намоед, то аз барномаҳои навбатии мо огаҳ шавед. Мио худа нишон меди. Бо мезаним нери ким гиҷо. Фикр куматро зиёд кадам. бароятон пурра омода мешавад ва ҳоло дар айни кор кардааст. саломат бошед. навори моро интизор бошед.